العالمین فرمیندے پئن، رب العالمین نے آکھے، میرا محبوب، انہیں کولوں پچھو تاں سہی، وَلَئِن سَأَلْتَهُم مَّن نَّزَّلَ مِنَ السَّمَاءِ مَاءً فَأَحْيَا بِهِ الْأَرْضَ مِن بَعْدِ مَوْتِهَا لَيَقُولُنَّ اللَّهُ۔ آکھ چا سبحان اللہ۔ اللہ دا قرآن پڑھیجے، اللہ رب العزت نے فرمایا، وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا۔ جیلے میرے مومنین بندے دے سامݨے اللہ دا کلام، اللہ دی آیات پڑھیاں ویندن، اوں ویلے میرے مومنین بندے دے ایمان دے اندر اضافہ تھی ویندے۔ تاں انہیں دا جواب کیا ہئی؟ لَيَقُولُنَّ اللَّهُ۔ اے بنجر زمین ہے، اے بر زمین پئی ہے، ایکوں آسمان کولوں بارش کئیں وسائی ہے، آسمان توں پاݨی کئیں وہائے، اوں بنجر زمین کوں آباد کئیں کیتے؟ آکھسن لَيَقُولُنَّ اللَّهُ۔ اللہ دی ذات ہے کرݨ والی۔ تھوڑا جیہا اڳتے چل۔